سلام كميك أنيكم كبرات تخطات لنا يروفتا تك زي كباك ستيج نا يروفتا تي في بزعنا يوتيوب تكنيكال نجارات وي مس نا يوتيوب استتحاز نجارات وي كا زخون فلوك نجورلو channel أبزي سبسكرايب تجورو استفلا لتكنيكال نجارات مس يوتيوب تتحاز مس سبسكرايبرز وي كم يجرنا جنزمنا مس استفلا وي كأني مس يوتيوب تتحاز مايتنا كوبرايت كم يجرنا سابين تجبر استفلا لأيدياس نقربوليو لازم سبسكرايب زي قبلكم سبسكرايب تقبلنا حجي انت قربلكم دليه ابتي channel كله جزء قرب صبو افلط خلو كالو مالت نتي تقاطرو مايت حجي كل يوم تاي قبريم حق زربا يوتيوب قليل مسلكا قل يكون انك تسرحو مالتي it's not easy بزح جزء حاتتيو بزح جنزب حاتتيو قليل سا يكونن مالتي ግን ከአኒ ተስፋ አትቆርጽ የብልካን ማለት ተስፋ ይቆርጽ ካን ሕዳ ተጓዓይስ ካን ሕዳ ተኸታተልካ ይኻ ኣብ ዝለዓለ ክትበጽሕ ትኽእል ኢኻ ሕጂ ዛሩፍታ ቲቪ ብዙሕ ነዊሕ ዓመታት ገይራ መጀመርታ ክትወጽእ ከላ ተገዲሰ ኣይሓስኩዋን ከምዚ ናይ መተዓቢቲ ናይ ገለ ከምዚ ናይ መተዓቢቲ ካብ ዓዲ እንዳምጽኹ ቪድዮ ዝኾነ ንመተዓቢቲ መራኸቢ ኢለ ጀሚርያ መጀመርታ جيتي مجمرت نقول زلنا حجي أبي يوتيوب نجنزب ترحلنا سعر تخوينا أين عوضنا مهنياتو نتفيوس مسي خاطريو كم زت تدريو زلهم حجي واحد خون أيت حقو سولني خا قاليو كأنا تصبو مسألة حجي سخا حفشاوي نتي فيديو مسرح دسك ولا كخلالو من سبات كونكت نتقبر سبات كحقوسو سها متروي شعو جنزب تركب خا مالتي سو لو ما عند حج انت اخريكم ابتي ازغل غزيت فيها ازغل غنزب كات فيها قال يوم تاي غبريم داونلود غيرون كابتنات كا زغزا خايديو وي بعل خ بزح ايديت كتكبر زغزي قتل كالو كالون مسكالو سبات كون كان خندي زصعر كالو رحص كان دستاي كان زفسس كالو مالتي قليل كم زي كوناسي اتم جمهوركم ريخم لهم مالتي انتي غبر حجي زغلو زتفاخلو داونلود غيرم ابناتهم يوتيوب كم زلا تصعنوا سبات الله مالتي حجي قال انفير زخونه خالو نغرات نابنت حجي قدم حجناي ابراهام افوركسي كستا غير يعني خمزي اقنا بيره بسئلنا عادي ناي متعبيتي دق عادي زلووس شعو سدراي تبلانيرا سدراي ناينا فوت مالتي ابو اقنا بيرياتا موزيكا قوم غيريا نيره حجلك زيارقات تبهلالا ابراهام افوركس حفتو مالتي ابزا نيروبي تي في انترتينمنت طريق ماون نمشمون نزي رقات افورك ابراهام افورك حفتو نفر سلام انت ايش مغيراتو نيرا كوبي رايت لا سترايك يواتو مالتي اذا حجي فيرا كوينا يسمعني مهنياتو ولا دعني ناتي يوتيوب تهونكا كمي اغبابك كمي يركات جحنا كلنا ايرتراوان نعب نحدادنا كمي غيرنا نريونتي كوبي رايت نابنتنا حدا سبسي كتلمونا تغلا زياناتي اموني اوردا تلو تخل تين كمي كم زخوناتن اوبشنز كريكم مالتي دهر زي سمعك كاغن يوتيوب حبر لك مالتي يوتيوب يوم حجي عرق زعرق خنا عها مالتي هجي يوتيوب قدم حجيكم عينه برن كمزي كوبي رايت نات كاس كرخبلكا حجيغن كوم عين طول ماتيلو ازي هجي نقول سبا يكون مجمرتا زلهم كيكون خالي ابسرتين ليميت متبصح حقن كومي فكركا مالتي ابزي اخذ قيت هجي عملت مجمرتا يوتيوبنا رينا يالنا نابنات نبزي اتخيدموني نورمال channel كهم زي الخلا نبزا يوتيوب ستوديو ويكا بيتا تبزلا كليك مسكبركا ابزي اتريو لهم كوبي رايت زغلو داشبورد فيديوس زي فيديو تاتريو له مالتي زي اناليتكس ناي غنزب ناي غلغل تريو زي كومنت سي
እዚኣ ኸ ናይ ኮፒራይት ማለት እዩ ኣብዚ ኸ ሞኔታይዜሽን ከ ሞኔታይዝ ማለት ገንዘብ ዝገበርካሉን ዘይገበርካሉን ንኽተመዓሪ ሕጂ ከሪአኩም ለዚ እዛ ኮፒራይት ማለት እዩ ኣብዛ ኮፒራይት ምስ ኣተኻ እቲ ልክዕ ከምዚ ናትካ ቪድዮ ዳውንሎድ ገይሩ እቲ ዘሎ ሰብ ይነግረካ ሕጂ ሓንቲ እዚኣ ግን እዚኣ ናህና ስለ ዝኾነት ፀገም የብሉን ኣብ ናህና ካልእ ቪድዮ ስለ ዝረኣዩ እዮም ከምዚ ኢሎምና እዛ ድክሳት ቲቪ ትብላዕ ከለኹም ቅድሚ ሕጂ ናይ መታዓቢት ለኩም ማለት እዩ ይሓውሶ ነይሩ መርዓ ናይ ዓዲ ወይ ገለ ሕጂ ኣብዚኣ ፈሊና የለና ኩሉ ማለት እዩ ደዳ መርዓታት ገለ ትግደስ ኮንኩም ኣብዚ ክንገብሮ ኢና እዚኣ ከዓ ናይ ተዋስኦ ናይ ድራማ ናይ ደርፊ ናይ ሙዚቃ ክንገብራ ኢና ማለት እዩ ሶ እዚኣ ሕጂ ናህና ስለ ዝኾነት ኦኬ እዚኣ ግን ናይ ካልእ ሰብ ኣማኑኤል ዝብል እዩ እቲ ቻነል ሒዝዋ ዘሎ 20 ሳብስክራይበርስ ኣለዎ መዓስ ኣፕሎድ ገይርዋ ለ7 ማለት እዩ ቶታል ቪውስ ከዓ 6,000 እዮም ሪኦምሉ ዘለዉ እዚኣ ሕጂ ናይ ሳይሞን መሓሪ ትብል ናህና እያ እዚኣ ሕጂ ናህና እያ ልክዕ የርእየካይ ልክዕ ዳውንሎድ ገይሩ ልክዕ ከምዚኣ እንድሕር ኣብ ቻነልና ከይድኩም ልክዕ እዚኣ ኣላ ምስ ደቂቓ ወላ ትስእሊ እቲ ኤዲቲንግ ማለት እዩ ኩሉ ናህና ስለ ዝገበርናዮ ሕጂ ኣነ ሰብዚ ብዙሕ መንገድታት ኣለኒ ሓደ ኣርካይቭ ንሕልያ ኣብዚ ትሪኦ ኣለኹም 3 ዓይነት ኣለዋ ኣርካይቭ ተይለዮ ወላ ሓንቲ ኣይትገብርኒ ኢኻ ወላ ሓንቲ ጥራይ ትሪኦ ኣለኻ ማለት እዩ ኣርካይቭ ተገይርካዮ ኣብኡ ኣብዚ ኣርካይቭ ይፀንሓልካ ማለት እዩ ነቲ ሰብ ግን ኦልሬዲ ኖቲስ ገይርካዮ ኣለኻ ወላ ሓንቲ ግን ኣክሽን ንዩቲዩብ ኣይነገርካዮም ዘለኻ እዚኣ እዛ ሪኩዌስት ቪድዮ ሪሙቫል ንሕልካያ ግን ክልተ ኦፕሽን ኣለዋ ካብዚኣ ከዓ ሕጂ ብዚኣ ሪኩዌስት ቪድዮ ሪሙቫል ንሕልካ ሕጂ ኣብዚ ስምካ ክትፅሕፍ ኢኻ my affected party myself ትብሎ ኢኻ ኣብዚ ሪሌሽንሽፕ ቲ ኮፒራይት ኮንቴንት እንታይ እዩ ስኻ ዝብል ፎርም ዓይነት ክመፃካ እዩ ሕጂ ኣድረስካ ስምካ ቴሌፎንካ ገለ ሕጂ ክልተ ኦፕሽንስ ኣለዋ ኣብዚኣ ሓንቲ ሪሙቫል ታይም እቲ ግዜ ማለት እዩ እንጂ እዚኣ እንተመሪፅካ 7 መዓልቲ ወሃቦ ብድሕሪኡ እቶም ዩቲዩብ ሪሙቭ ገብሯ ስትራይክ እውን ክህብዎ እዮም ማለት እዩ እዚኣ ግን ስታንዳርድ ሪኩዌስት ሪሙቫል ግን ወላ ሓንቲ ኖቲስ ኣይወሃብን እዩ ንዑ ኣብኣ ከለዉ እቶም ዩቲዩብ ጥራይ ፕሮሰስ ገይሮም ስትራይክ ይገብሩሉ ማለት እዩ ይሃርሞ ማለት እዩ ሕጂ ኣነ እዚአን ክገብረን ኣይደለኹ ነዚ ወዲ እዚ ብክስታይ ክሓቱ እየ ማለት እዩ ሕጂ እዚአን 3 እቲ ኣግሪመንት ማለት እዩ ድሓር ሲግኔቸር ኣብዚኣ ትፍርም ማለት እዩ ሳሚት ተልካያ ወይ እዚኣ መሪፅካ ማለት እዚኣ 7 መዓልቲ ክትበያ ሪሙቭ ገብራ ክእል ናብ 7 መዓልቲ ማለት እዩ እዚኣ ወድሓን እያ ግን ካብኣ ዝበለፀት ከሪአኩም እየ ነቲ ሰብሲ ብፅቡቅ እንድሕር ሓሊኻሉ ማለት እዩ እዚኣ ኣላ እዚኣ ሕጂ ኢሜይል ትገብረሉ ማለት እዩ ኢሜይል ትገብረሉ ኢሜይል ኣድረስ ናትካ ኣብዚኣ ጌርካ ሰንድ ምስ በልካያ ናብኡ ክትኮድያ ናብቲ ሰብ ማለት እዩ ሕጂ እዚ ኦልሬዲ ባዕሎም ፅሒፎም ኣለዙ ናትካ እዛ ኦርድካያ ዘለኻ ሲ ናይ ሰብ እያ ዝብል ኣብዚ ፅሒፎምሉ ኣለዉ እቶም ዩቲዩብ ኦልሬዲ እዚ ኣብ ከሎ ቴምፕሌት ዓይነት እዩ ሰንድ ምስ በልካያ ናብኡ ክትኮድያ ማለት እዩ ሕጂ ብስነ ስርዓት ትሓቶ ኣለኻ ማለት እዩ ሕጂ ባዕሉ ዳውንሎድ ገብራ እባ ከጥፋ ኣለዎ ስለዚ ሕጂ ከምዚ 7 መዓልቲ ወይ ገለ ምሽት ፅበዮ ከም ብሓድሽ ከዓ ቸክ ተገይርካ እንድሕር ዘይኣልይዋ ክትሃርሞ ትኽእል ኢኻ ምክንያቱ ይኣብሎ ማለት እዩ ወይ ከዓ ኣይግደስን እዩ ማለት እዩ ሕጂ እዚ ሃሳይ እዩ ሕጂ ኩሉ ግዜ ግን እንታይ ኢና ኮፒራይት ክንገብር የብልና ካብ ሰብ ብፍላይ ዳውንሎድ ጌርና ካብዚ ኣፕሎድ ዝገበሮ ሰብ ክነእቱ ከም ዘይብልና ማለት እዩ ምክንያቱስ ክንደይ ፅዒሩሉ ኣሎ ወይ ብፃዕሪ ድዩ ወይ ምስ ካልእ ተሰማሚዑ ኣሎ ብገንዘብ ወይ ከዓ ንባዕሉ ገንዘብ ገዚእዎ ኣሎ እቲ ሰብ ሶ ነኽስሮ ኢና ዘለና ማለት እዩ ስለዚ እዚአን እንተን ኦፕሽንስ እዚአን ከሪአኩም ኢለ ኣብ ቀፃሊ ከዓ ካልእ ክንዕልና ማለት እዩ ቴንክ ዩ ጋይስ